هلو دوستو السلام عليڪم، مان توهان جو پنهنجو يوٽيوبر بادشاهه سائين. جيئن ته دوستو اڄ اهڙي مزياري گيم ٿي آ، هاء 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 هاء، هن سان ياري رکان ها. او سهڻا، اڄ معنيٰ ياري رکندي ها؟ سمجھان نه، پڪ سمجھان نه. آسرو ڏي، آسرو ڏين ته پري. اڙي بيڪ بيڪ، پويان ته ڏسان ڙي پوء. اڙي ڪٽي جاجلو ٿو ڙي، پويان ته ڏسان پويان. هي وري ڪهڙو اچي وئي آ ٻڌائين هو. اڙي هاء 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 هاء، بس آهي. جيئن ته دوستو انهن کي ڇڏيو، بس هاڻ باقاعدي اڄ چڪن ڊنر ڪرڻي آ ته معنيٰ ڪرڻي آ. بادشاهه سائين چيو هنن ٽنهن چئن مون کي انوائيٽ ڪيو آهي، اڄ معنيٰ سمجهو ته منهنجي آسري هي به ويچارا چڪن ڊنر ڪندا، ڇو ته بادشاهه سائين کي انوائيٽ ڪيو اٿن ۽ بادشاهه سائين جي پويان لڳا آهن. شابس هنن کي. جيئن ته دوستو آئون ته پهرين لهان لهان ته پوء وري ڏسو ته اڳتي ڇا ڇا ٿو ٿئي ڙي. مقابلو ڪندي سڀ پب جيء ۾ بادشاهه سائين سان. او ٻچا، پهرين پڙهي کي موڪل، تنهنجي جاء ئي ناهي. نه نه، واپس واپس ڊائلاگ. مقابلو ڪندي سڀ پب جيء ۾ بادشاهه سائين سان. او ٻچا، پڻهين کي موبائل ڏي، تنهنجي جاء ئي ناهي. مال ٻال کڻان ۽ اڄ باقاعدي چڪن ڊنر ٿيڻو آ. اڄ ته ماما هي جن مون کي انوائيٽ ڪيو آ نه، هاء هاء، اهي به چڪن ڊنر ڪندا. چيو ته بادشاهه سائين جي آسري لڳا آهن. پهرين مون کي بندوق بندوق ملي وئي آ. جيڪو منهنجي آسري لڳندو آهي ته معنيٰ سمجهو ته اهو به ويچارو چڪن ڊنر ڪندو آهي. ۽ هي سڀ معنيٰ سمجهو ته سنڌي ڀائرن الاء ڇا، اهو ته اڳتي خبر پوندي نه سنڌي اڄ يا نه. ۽ ٻيو هڪڙو رول سنگت ٻڌائي ٿو ڇڏيانو، پب جي ۾. اڙي منهنجو شڪار هو نه، هاڻ تو ڇا جي لاء ماري ڇڏيس؟ منهنجو شڪار هو. ڏس ڏس دوستو، هنن جو ڪم ڏسو، منهنجو شڪار ماري ڇڏي هنن کي. هاڻ ڏس نه، پلان ٻڌايو. ها پوء پلان پلان ٻڌايو ڪم. اڄ معنيٰ چڪن ڊنر پڪي آ نه، توهان منهنجي آسري لڳجو، ڪنهن جي پٺيان نه لڳجو، منهنجي پٺيان اچو. ۽ ڪير به گاڏيء ۾ چڙهيو آ نه، آئون پهرين گاڏي بسٽ ڪندوسانو. اهو سڀئي ٻڌي ڇڏيو، ڪن کولي ٻڌي. گاڏيء ۾ جيڪو چڙهيو آ، آئون گاڏي بسٽ ڪندس. پهرين اهو ٻڌائي ڇڏيان، متان وري چئو بادشاهه سائين ٻڌايو ڪونه. گاڏي معنيٰ not allow اٿو. باقي ٻيو جيڪو وڻيو ڪيو، ڇو ته ۽ ٻيو جيڪو شڪار مون کي اچي، معنيٰ جيڪو به ماڻهو اچي پهرين مون کي ٻڌائجو ته پوء آئون ان جي سولي ڪري کل لاهيان. ٻڌي؟ اڙي گاڏيء تي، توکي چيم نه گاڏيء تي نه چڙهه، گاڏيء تي چڙهندين آئون هتي پٽي ماريندوسين. اڙي آئون فائر فائر، هٽ هٽ، لهه لهه اشراتم لهه، هن جا ٽائر پنچر ڪندس، ٽائر پنچر ڪندوسانس، متان وري ڪير ڪاهي نه وڃي اسان وارو دشمن جاسوس. آئون سڀئي ٽائر پنچر ڪندو آهيان، هن جو به ٽائر، هي به پنچر ٿو ڪيانس، متان ڪير وري هڻيس اسپيئر ٽائر، هي ڪونه ٿو پنچر ٿئي. ٻڌي ڇڏيو، جيڪو به گاڏيء ۾ چڙهيو، آئون پهرين ان کي ماريندوسانو. اهو ٻڌي ڇڏيو، ڪن کولي ٻڌي ڇڏيو. هاڻ هلون ٿا، پلاننگ ٺاهيون ٿا. پلاننگ پلاننگ سان ئي چڪن ڊنر ٿيندي آهي، ڇوڪري پلاننگ وري آئون ڪندس نه. هلو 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 اڳتي، ڇا آهي تون هتي، اڳتي هل. باقي هڪڙي رولس ٻڌائي ٿو ڇڏيانو نه، گاڏيء تي نه چڙهو، باقي ٻيو جيڪو ڪارو ٻه وڄي ڪرڻو اٿو ڪيو. ٻڌي، هلو هلو اڳتي هلو هلو هلو. باقاعدي اڄ معنيٰ چڪن ڊنر ڪرڻي آ پڪو. ۽ ڇو چڪن ڊنر تان ڪندو سو به منهنجي آسري، ڇو ڪري اڳ هاڻ ئي گاڏيء ۾ ٽائر بسٽر ڪيانس. اڙي توکي، اڙي ڇا جي لاء چڙهيو آهين؟ لهه لهه. ۽ گاڏيء ۾ ڪير چڙهيو آهي آئون ان کي پٽي ماريندس. پهرين ٻڌي ڇڏيو رولس، ڇو ڪري پب جي کڏڻي اٿو نه پوء سولا ٿي ڪڍو. آ هن لاء ڪير پر غريب ديوڪو هلايا. مون بم بم به کنيا اٿو، بم بم کڻندس. گاڏيء ۾ ڪير چڙهندو ته آئون، اڙي گاڏيء ۾ گاڏيء ۾ چڙهندو آئون ٻڌائي ٿو ڇڏين. هي وري گاڏيء ۾ ٿا چڙهن، بم بم توهان کي ماريندو. توهان کي چيم نه ته گاڏيء تي نه چڙهو، ڇو ڇو چڙهيو ته؟ هاڻي انوائيٽ ڏيانو ٿو، پر هاڻي غريب آهيو، هاڻي ڀلا انوائيٽ ڪيان ٿو توهان کي. باقي گاڏيء ۾ جيڪو چڙهيو آئون پٽيء ماريندو توهان کي. ٻڌي ڇڏيو، ٻڌي ڇڏيو، ٻڌي ڇڏيو. ها باقاعده ٻيو جيڪو توهان کي ڪجهه ڪرڻو آهي نه وڃي ڪيو، ڇا به ڪيو، پر چڪن ڊنر ڪرڻي اٿو گاڏيء ۾ نه چڙهو، سڀ گڏجي هلو، متان وري ڪير مون کي اڪيلو ماري، مرندس ته سڀني کي ماريندس. هلو. آئون آواز کوليان، اڙي هلو هلو هلو، ان جا بسٽ ٽائر مون ڪري ڇڏيا. ها بابا سنڌي آهيو نه؟ هاء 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 هاء، بادشاهه سائين ڙي، بادشاهه سائين، باقاعدي توهان کي اڄ چڪن ڊنر ڪرائيندو ڙي، توهان فڪر نه ڪيو ڙي، اڄ ته منجهند رات جي ماني آئون توهان کي کارائيندس ڙي. هلو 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 اڳتي هلو. ۽ ڪو به پل ڪو به هوشياري نه ڪري سڀ گهري ويو. اڙي هتي ڪجهه به ڪونهي هلو هلو اڳتي هلو اڳتي هلو يار ٽائيم ويسٽ نه ڪيو. اڙي سمهي ري اڳتي هل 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 اڳتي هل پهرين پلاننگ اڳتي هلي آ ٺاهيون. ها هلو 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 اڄ باقاعدي چڪن ڊنر توهان کي ڪرائڻو آهي توهان هروڀرو مقابلو ڪندي اهه مقابلو صبح سان اي بچا تون اڄا ٻار ئي رڙي ٻار ئي رڙي ڏس ڪڏ چا هلو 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 پهرين جان پاڻي ڪيون جان پاڻي سنڌي آڻي سنڌي سنڌي ۽ چڪن ڊنر نه ڪري او بچا بليو آڻي بليو آڻي اچو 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 منهنجي پٺيان اچو بيهي ڇا جي لاء ويو ڏي توهان کي ٻيو ٻيو نه هلو هلو منهنجي پٺيان هلو بادشاهه سائين ڙي اچي ويو ڙي پبجي ۾ ڙي هلو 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 اڄ ۽ ڪو به هوشياري نه ڪري مون کان ٿڙيا آهيو نه اتبار جي ڪيو ڪٿي به هوندو نه آئون سڀني کي ماريندوسانو بي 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 آئون گوليون ٻوليون کڻان کول اڙي يار تو به هي پيتي منهنجي لاء نه ڇڏي ڙي اڄ پلاننگ سان ڪم ٿيندو ڙي هلو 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 بابا هلو بابا ۽ هڪڙي ڳالهه ٻڌي جو رولس توهان کي ٻڌائي ٿو ڇڏيان باقاعدي جيڪو به گولي هلائيندو منهنجي اجازت کان سوا ڪونه هلائيندو ٻڌي ڇڏيو گولي منهنجي حساب سان هلندي صحيح آ نه هلو هلو هتي هتي ڪجهه به ڪونه اٿو هتي ماڻهو ڪونه اٿو توهان هلو اڳتي اڳتي توهان کي چڪن ڊنر ڪيان ٿو ۽ سڀن کي مان ماريندس 24 ڄڻا آهن 24 ڄڻن مان پاڻ چار ڪڍون باقي 20 ڄڻا اٿو وري گاڏيء تي ڇا جي لاء چڙهين توکي مون جهليو آهي نه گاڏيء تي نه چڙهه ٽائر بسٽ ڪيان لهو لهو گاڏيء مان توهان کي جهليو اٿم بابا مون کي اڪيلو ٿوري مرڻو آهي توهان کي ماريندس ڙي متان اڪيلو مون کي ڪير به ڇڏي بي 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 هتي هتي همراهه اٿو سامهون جنهن کي به همراهه ڏسڻ ۾ اچن مون کي ٻڌائجو هلو هلو هيڏانهن مال پاڻي ته کڻون ڀلا هاڻي جنگ جي تياري آ ته پوء گوليون ٻوليون تيار ڪري ڇڏيو هر شي تيار ڪري ڇڏيو اڄ معنيٰ سان ڏسڙي ها ها صحيح آ صحيح آ اوڪي جي رپورٽ آ هاڻي نه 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 اها ڳالهه ئي ڪانهي ڀاء پنهنجي ڳالهه آ پنهنجي ڳالهه آ محبتون قائم هجن پيارا اڄ بادشاهه سائين توهان کي چڪن ڊنر ڪرائيندو ڙي. هلو هلو اڄ مس مس گاڏي موقعو مليو اڙي موقعو مليو آ نه چڪن ڊنر جو توهان کي ڪرائيندس. هلو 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 سنڌي سنڌي منهنجا سنڌي ٻچڙا هلو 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 سنڌي هل سنڌي اڙي ها سڀ سنڌي آهيون ڙي هڪڙو الائي ڪير آ ٽيون نمبر ڪير آ باقي آئون سنڌي آهيان نمبر 2 به سنڌي آ نمبر 4 به سنڌي آ باقي ٻيا الائي ڪير آهن. هوشياري ڪجو هوشياري ڪجو سڀ گڏ هججو متان ڪير وري دشمن پلاننگ ڪري ۽ پاڻ کي ماري نه ڇڏي. اتي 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 ماڻهو هوندؤ خيال ڪجو توهان پنهنجو خيال ڪيو مون کي ڇڏي ڏيو. ها بس مون کي ڇڏي ڏيو مان وڏو پليئر آهيان مون توهان پنهنجي ڪيو پنهنجي ڪيو بس ماڻهو جيڪي به ڏسڻ اچن مون کي ٻڌائجو اتي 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 پيو ها ها سڀ سڀ. جيڪي به آهيو اتي پيو ۽ ٻيو ڪيڏا تڙجو نه هيڏانهن باقاعده اتي ڳولي ڳولي ماڻهن کي مارينداسين صحيح آ هوشياري ڪجو هوشياري ڪجو اتي اتي اک اک ڄمايو اک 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 ڄمايو مون کي ڇڏي ڏيو اسڪوپ مان لڳايو ٿو ها هي وري ڪيڏانهن لهي ويو نمبر 2 اچ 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 مٿي مٿي اچ اڙي همرا فائرنگ هليو پي هوشياري ڪيو اڙي ڪن نه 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 تڪڙ نه تڪڙ نه تڪڙ نه ڪبي هتي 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 بي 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 هت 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 مت هت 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 هن ڪري نوڪ ڪري ڇڏي ته مان الائي ڪنهن ماري ڇڏيو ته منهنجي ڪل چوري ڪري ويو. پوئتي ٿيو پوئتي ٿيو پوئتي ٿيو دشمنن حملو ڪري ڇڏيو آ ڏي دشمنن آ پوئتي ٿيو پوئتي ٿيو هتي ماڻهو جام اٿو هتي سڀ اٿو اڙي نمبر 3 مري ويو يا اڙي يار توکي چيم تڪڙ نه ڪيو تڪڙ نه ڪيو تڪڙ نه ڪيو تان تڪڙ ڪندا آهيو هاڻ آئون هيڏانهن سڀن کي سنڀاليان پيو نه بي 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 تڪڙ ڪير به نه ڪري لڪي وڃو لڪي وڃو ڇٻر ۾ ماڻهو جام اٿو بابا همراهه جام اٿو هتي سموڪ ڪيان ٿو رواج ڏي رواج ڏي رواج ڏي سموڪ ڪري ڇڏيو اٿم هلو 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 اڳتي هلو اڙي اچي اچي ٿو اچي ٿو همراهه جتي اچ اڙي نوڪ ڪري ڇڏيو آهي ڪيڏانهن آيو رواج سموڪ مان هاڻ ڪا شي ڏسڻ ڪن مان اٿندس ته وري مري ويندس نه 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 نه. اڙي ڀيڻا ري تان ٽئي مري ويو مون کي خبر هئي تان لاپرواهي نه ڪيو ها نه ته بس مرو ئي نه ها چڪن ڊنر هاڻ مون کي اڪيلو ڪرڻو پوندو چڪن ڊنر باقي تان جي وس جي ڳالهه ڪانهي هتي آئون گوليون ٻوليون کڻان گوليون ٻوليون کڻان اڙي يار بس هن ٽائيم نه آهي ٽائيم نه آهي پهرين آئون دشمنن کي ماريان هاڻ معنيٰ اسڪوپ لڳائي ڏسڻو آهي پر هاڻ ڇٻر ۾ اتي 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 همراهه چئبو همراهه چئبو اڙي اڙي هٽ هن کي ڪهڙي خبر ٻار آهن اڃا اڃا چڪن ڊنر هنن نالو ئي نه ٻڌو آهي آئون اسڪوپ لڳايان ٿو پر هاڻي اسڪوپ همراهه رڳو ڏسڻ ۾ اچن پيرن جا همراهه آيو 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 الائي اوئي هٽ ڪيڏانهن آيو نوڪ ٿي ويو نه هٽ تڪڙ رڳو تڪڙ اٿو هلو بابا هلو بابا هلو هلو جان ڇڏيو جان ڇڏيو ڪيڏانهن آيا باقي گهڻا ڄڻا آهن باقي پنج ڄڻا آهن پنجن ڄڻن کي هٿ مال پال گولي ٻولي ته کڻان متان مري وڃان ڙي همراهه اڙي فائرنگ اچي پيو اچي پيو اچي پيو اچي پيو آئون اسڪوپ لڳايان اسڪوپ لڳايان پر هاڻ مونکي ٿورو هوشياري سان ڪم وٺڻو پوندو آخري ٽائيم آ باقي باقي چار ماڻهو آهن بيهڻو فائرنگ هلي پئي اڙي منهنجي سيٽنگ کي ڇا ٿيو اڙي سيٽنگ اڙي مري وياسي ڙي سيٽنگ کي ڇا ٿيو اڙي الائي ڪٿي بٽڻ اٿس او هتي اٿس هاڻ سيٽنگ سيٽنگ اڙي سيٽنگ کي ڇا ٿيو مري وياسين ڙي سيٽنگ الائي سيٽنگ هاڻ مري ويس مري ويس هاڻ ها اسڪوپ هاڻ اڙي هاڻ صحيح ٿي وئي سيٽنگ اڙي ڪيڏانهن آيو اچي پيو اچي پيو اچي پيو اچي پيو اسڪوپ ئي ڪم نٿو ڪري ري اڙي ري هاڻ بس مونکي خبر پئي نه تان تڪ.